بولان ءِ دمگ حاجی شہر ءِ نزیک ءَ کوچ کڈ ءَ کپتگ۔ لیویز بنشون ءِ ردا چار مسافر بیران بیتگ ءُ 28 ٹپی، ہما کہ نادراہ جاہ ءَ برگ بیتگ ءَ۔ لیویز بنشون ءِ ردا مسافر کوچ صادق آباد ءَ چہ کوئٹہ ءَ روگ ءَ بیتگ۔ اے نیام ءَ ویل ءِ آماچ بیتگ۔ پشین ءِ دمگ سرانان ءَ کوہنیں رنجش ءِ سبب ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ سے مردم بیران۔ لیویز بنشون ءِ ردا سرانان نزیک کلی گل باران ءَ چہ سئے لاش قبضہ ءَ زیرگ بیتگ۔ بیران بوتگیں مردمانی تہا دو سگیں برات ہم ہوار اَنت۔ تربت ءِ دمگ آپسر ءَ تیرگواری ءِ ویل ءَ چہ یک مردمے بیران بیتگ۔ بنشون ءِ ردا مسافر ول پیر داد پنجگور وتی ذاتی گاڑی ءَ سفر کنگ ءَ بوتگ کہ آ بسر ءِ جاہ ءَ ناشناسیں مردماں اناگت ءَ آئی ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا ٹپی بوتگ، نادراہ جاہ ءَ برگ ءِ نیام ءَ بیران بیتگ۔ ڈائریکٹر جنرل بلوچستان لیویز عبدالغفار مگسی ءَ بلوچستان ءِ 18 ضلعاں 62 لیویز اہلکار معطل کتگ۔ ڈی جی بلوچستان لیویز عبدالغفار مگسی ءِ شنگ کتگیں بیان ءِ ردا مذکورہ لیویز اہلکار بدعنوانی ءُ چیک پوسٹ ءِ سرا رشوت زورگ ءَ ہوار بیتگ اَنت۔ ہندوستان ءِ گوستیں کش ءُ چیل ءَ پاکستان ءِ سرجم ءَ پلہ مرزی کنوکیں ترکیہ ءُ آذربائیجان ءِ صدرانی نیمگ ءَ یک رندے پدا پاکستان ءِ پلہ مرزی ءِ سدکی داتگ۔ ترکیہ ءِ صدر رجب طیب اردوان ءَ گوشتگ، پاکستان ءُ ہندوستان ءِ نیام ءَ جنگ بندی ترکیہ ءِ واستہ دلجمی گپے۔ آذربائیجان ءِ صدر الہام علیوف ءَ گوشتگ کہ پاکستان ءُ ہندوستان ءِ نیام ءَ کش ءُ چیل ءَ آذربائیجان ءَ یکجہتی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف آذربائیجان ءِ تر ءُ تاب سرجم کنان ءَ تاجکستان ءَ سر بیتگ۔ مزن وزیر تاجک صدر ءَ چہ دو نیمگی گند ءُ نند شیڈیول ایں۔ مزن وزیر شہباز شریف تاجک سروک ءَ چہ تجارت، توانائی، سرمایہ کاری ءِ درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنت۔ دوئیں ملکانی نیام ءَ جتا جتائیں معاہدہ آنی سرا دستخط بیگ ءِ ہم گمان ایں۔ آزات کشمیر ءِ دمگ راولا کوٹ ءَ یکجائی آپریشن ءِ تہا پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہانی چار ناشرکار ہلاک کتگ۔ مقابلہ ءِ نیام ءَ دو پولیس اہلکار شہید ءُ 20 ٹپی۔ اے نیام ءَ ملزماں ہینڈ گرینیڈ ءَ چہ ارش کتگ، چریشی ءِ سبب ءَ یک ملزم ساتھی یک پولیس اہلکارے ٹپی ہم بوتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ ایں شہرکاری کراچی ءَ آیوکیں، محکمہ موسمیات ءِ ردا مروچی کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ترند گرم ءُ ہشک بیگ ءِ گمان ایں۔ کراچی ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 39 ءَ بگر 41 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت، جبکہ کم ءَ چہ کم درجہ حرارت 29.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔